السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. ناڻي واري وزير محمد اورنگزيب چيو آهي ته معاشي انگ اکر مثبت رجحان ظاهر ڪري رهيا آهن، هر شعبي ۾ شفافيت کي يقيني بڻايو پيو وڃي، سرڪاري ادارن ۾ بهتري آڻڻ لازمي آهي، ٽي سالن ۾ خسارو گهٽ ٿيو آهي. اسلام آباد ۾ خصوصي ڳالهه ٻولهه ڪندي ناڻي واري وزير وڌيڪ چيو آهي ته مختلف شعبن ۾ سڌارا متعارف ڪرائي رهيا آهيون، ڪجهه ڪمپنين جي منافعي ۾ گهٽتائي ٿي آهي، مسلسل خساري جو شڪار ادارن کي بند ڪري رهيا آهيون. ماهر ڊاڪٽرن جي ٽيم پاران جيل ۾ باني پي ٽي آء جو تفصيلي معائنو، اکين جي ماهر ڊاڪٽرن جي اپوزيشن اڳواڻن ۽ باني پي ٽي آء جي ذاتي ڊاڪٽرن کي بريفنگ. ڊاڪٽر جو چوڻ آهي ته باني پي ٽي آء جي نظر ۾ واضح بهتري آئي آهي، طبي ٽيم پاران جاري علاج تي به مڪمل اطمينان جو اظهار. Tehreek Insaf K P K house آڏو ڌرڻو ختم ڪري ڇڏيو، پارليامينٽ لاجز ۾ به قومي اسيمبلي ميمبرن ۽ سينيٽرن جو ڌرڻو ختم، پارليامينٽ هائوس آڏو پي ٽي آء ۽ اپوزيشن جو ڌرڻو چوٿين ڏينهن به جاري، محمود خان اچڪزئي، علامه راجا ناصر عباس، اسد قيصر ۽ ٻيا شريڪ. اپوزيشن ليڊر محمود خان اچڪزئي پارليامينٽرن جو اجلاس سڏائي ورتو، قومي اسيمبلي ميمبرن ۽ سينيٽرن سان احتجاج بابت مشاورت ڪئي ويندي. قانون واري وزير اعظم نذير تارڙ چيو آهي ته باني پي ٽي آء جي هڪ اک جي نظر ڇهه ڀاڱي ڇهه آهي ۽ ٻي اک جي بينائي چشمي سان 70% آهي، ماهر ڊاڪٽرن جيل ۾ باني پي ٽي آء جو معائنو ڪيو آهي. شيخوپورا ۾ وڪيلن کي خطاب ڪندي اعظم نذير تارڙ چيو آهي ته ملڪ ۾ معاشي ۽ سياسي استحڪام جي ضرورت آهي، ڪي پي ڪي حڪومت آئين جي خلاف ڪم ڪندي ته وفاق ايڪشن کڻندو. حڪومت پيٽرول ۽ ڊيزل جي اگهن ۾ اضافو ڪري ڇڏيو، اڄ کان پيٽرول 5 رپيا ۽ ڊيزل 7 رپيا 32 پئسا في ليٽر مهانگو، اگهه ۾ واڌ بعد پيٽرول جي نئين قيمت 258 رپيا 17 پئسا في ليٽر مقرر. هاء اسپيڊ ڊيزل جو في ليٽر 275 رپيا 70 پئسن جو ٿي ويو، نوٽيفڪيشن جاري. آمريڪا ايران ڳالهين جو ٻيو دور سڀاڻي سوئٽزرلينڊ ۾ ٿيندو، آمريڪا جو خصوصي نمائندو اسٽيو ٽڪوف ۽ ٽرمپ جو ناٺي جريڊ جينوا روانا، آمريڪا جي پرڏيهي وزير مارڪو روبيو چيو آهي ته اڄ تائين ايران سان ڪير به ڪامياب ڊيل ناهي ڪري سگهيو، ان باوجود اسان ڪوشش ڪري رهيا آهيون، آمريڪا ٻيو سامونڊي جنگي ٻيڙو به وچ اوڀر لاء روانو ڪري ڇڏيو، ڳالهين جي ناڪامي تي آمريڪا پاران فوجي ڪاررواين جون تياريون. بنگلاديش جو نامزد وزيراعظم طارق رحمان سڀاڻي حلف کڻندو، بنگلاديش حڪومت طرفان وزيراعظم شهباز شريف کي شرڪت جي دعوت، حلف برداري تقريب ۾ شرڪت لاء وفاقي وزير احسن اقبال ڍاڪا روانو. جماعت اسلامي بنگلاديش پاران طارق رحمان کي ڪاميابي تي مبارڪباد، تعاون جي خاطري، جماعت اسلامي اڳواڻ شفيق الرحمان چيو آهي ته مضبوط ۽ اصولي اپوزيشن جو ڪردار ادا ڪنداسين. وزيراعظم شهباز شريف ٻن ڏينهن جي سرڪاري دوري تي آسٽريا پهچي ويو. وزيراعظم شهباز شريف بزنس فورم جي اجلاس جي صدارت ۽ مختلف ادارن جي سربراهن سان ملاقات ڪندو. پرڏيهي ترجمان جو چوڻ آهي ته وزيراعظم آسٽريا جي چانسلر جي دعوت تي دورو ڪري رهيو آهي، پاڪستان ۽ آسٽريا جا لاڳاپا گڏيل تعاون تي ٻڌل آهن. نوشهروفيروز ۾ خوفناڪ روڊ حادثو، هڪ ئي خاندان جي پنج ڀاتين سميت ڇهه ڄڻا فوت، قومي شاهراهه تي تيز رفتار ٽرالر ڪار مٿان چڙهي ويو، ڇهه ئي ڄڻا موقعي تي ئي فوت، غلام رسول، محمد بخشل، عبدالحڪيم، نديم علي، سهراب سولنگي ۽ ڪار ڊرائيور منظور بروهي طور سڃاڻپ، پوليس جو چوڻ آهي ته فوتين مان پنج پورهيتن جو لالو رائنچ جي هڪ ئي خاندان سان تعلق آهي، جيڪي مزدوري لاء ڪراچي وڃي رهيا هئا ته حادثو پيش آيو.